طبعا هذه القصيدة سجلتها في واحد دخل لي خاص، قال السلام عليكم، قلنا له وعليكم السلام، ارحب يا خبير اي خدمات. فقال يا اخي لو سمحت اشتي قصيدة في كريمتي. فانا على نيتي قلت ابشر، سجلت له على كريمته وارسلتها له. فرد لي قال يا اخي اشتي فيها عتب. فانا قلت هل الواحد يعاتب اخته؟ المهم الله لا يبلينا. فقلت له خويتك هذا من وين؟ قال هذا اختي يا اخي عرفتها من البرنامج لنا مده والحين مدري ايش من هذا الخبر، وانا مالي في هذا الشيء الحمد لله، ما خليتها في خاطري. سجلت وقلت يا نصيحتي يا من تخاوي نسوان وتقول هي اختك ولك بتحبك، المرجله وصلت لهذا العنوان ما عاد لقيت اشخاص تعكس دربك، والقبيله والعرف حق الشيبان نسيتها الله يتخسف بك، ما اخت الا من دمك والشريان، اختك اذي فعلا عتتفاخر بك، واضيف لي ابيات وعم الخرف هذه غير اسمه لاجل يوصل قربك، فستان والخاتم علي مجان، وزوج خادم ذي طيب قلبك. سلامتكم.